اهلا بيكم كتاكيتي الحلوين في فيديو جديد من فيديوهاتنا. لسه مكملين مع بعض. احنا النهارده مع بعض في long او. طيب بالراحه كده، احنا النهارده هنشرح مع بعض ازاي letter او انطقه يكون الساوند بتاعه او. طيب بالراحه كده، عندي التركيبه دي. لو letter او جه تمام في الوورد وجه هنا اي letter وبعدين letter e، فهنا نعرف ان الاو letter او make the sound o sound. اتفقنا؟ طيب تعالى نشوف الكلام ده. مين شطور يقدر يقول لي what is sound letter b؟ ب. ها هنا الاو هتبقى او. وهنا what is sound letter n؟ the sound letter n لساني في الالفيولار ايج يبقى ب او ن، تبقى بان. ما ننساش بنقفل شفايفنا في ايه؟ في اللتر بي. اوكي close your lips. يبقى ب او ن، تبقى بان. ايه ده؟ ثواني. طب والان letter n ما اتكلمش خالص. اتفقنا وقلنا ان اللتر اي هنا ماجيك اي سحريه هتتبرع بكل قوتها لمين؟ للاو. اتفقنا؟ طيب تعالى نشوف the next word. ها ابطالي الحلوين، تقدر تقول لي what is sound letter n؟ ها the sound letter n ها او. ها what is sound letter t؟ above of air، هوا كتير. اوكي او تبقى نوت. وقفنا هنا جبنا سيرة الاي اصلا ما اتكلمتش لانها ماجيك اي. اتفقنا؟ يبقى بان نوت. اوكي the next word. ها who can tell me what the sound letter h؟ the sound letter h هوا كتير. اتفقنا؟ فبنقول ايه؟ او. ها what is sound letter m؟ ها او mix the sounds together. ها تبقى هام. اخر حاجه كانت عندي مين؟ letter m. طب والاي we didn't pronounce it، ما نطقناهوش ليه؟ عشان ده ماجيك اي، فتبقى هام. اوكي the next word. ها what is sound letter or؟ ها او تبقى راب. طيب we didn't pronounce letter E لأنه magic E. اتفقنا؟ طيب the last word. ها what is letter S؟ ها أو perfect. تبقى smoke. we don't pronounce letter E لأنه إيه؟ magic E. اتفقنا؟ يبقى أبطالي الحلوين، لما يكون عندي letter O والletter أيا كان هو letter A وبعدين letter E، هنا نعرف إن ال O الساوند بتاعها هيكون إيه؟ long E، يعني make the sound إيه؟ O. let's read them together. ها let's start. ها بون. ركز كده في letter O. بون. ها not harm rob smoke. وبكده أبطالي الحلوين نكون خلصنا letter O.